haddaba maxaa igu caawinaya inuu qalbigayga iyo diinteyda iyo dhaqankayga iyo cibaadadeeda iyo ka alla ka cabsigayga iyo alla ku xidhnaantayda iyo ii sugnaato maxaa igu caawinaya koow adducaa ilaahay barya ilahay waa la barya ilaahay waa la barya ilahay agtiisa waxa yaalla raganimana lagagama qaato xoogna lagagama qaato xariifnimana lagagama qaato reerihii tirada badnaa baanu nahay ede noo soo daamaha ilaahay agtiisa waxa yaalla dhulkaa ilaahay la isku dhiga iyaaka nacbudu wa iyaaka nastaciin ihdina siraat almustaqiim ilaahay waa la barya waqaala rabbukum udcuunii astajib lakum ilaahay barya buu yidhi subxaanahu watacaala aniga ayaa dembigiina subxaana watacala dhaaf amman yujiibu lmudara idaa dacaahu wayakshifu su ilaahay weli markaad keli isku tihin cidina aanay kula joogin saqbarka habeenkii iska soo weysayso caada habeen walba walow saddex rakcaad adaa noqoto ha isku badin haddaad doonaysa iska soo weysayso sijaayadaada dhigo ilaahay u jeeso cidinayaana ku maqli cidinayaana ku arka islaamu ha seexdaa ciyaalku ha seexdaa keliga adiga oo ah ilaahay u sarakac subxaanahu watacaala ilaahay barya ilaahay waa la barya subxaanahu watacaala waana lagu celceliya wasaxa can rasuulillaahi sala allahu calayhi wasalam nebigu wuxuu yidhi ina allaha yuxibu lcabda allaxuux ilaahay wuxuu jecel yahay buu yidhi addoonka ku celceliya baryada een ilaahay ka daalin een ilaahay ka daalin oo kuwii aynu applicationada u geynay baynu ka daalilaan oo aynu maalinba la hadalnay halkee hawshi marasaaye waryaanaheen war kuwii ina aadan iyo ina gaayanu maalin walba inahana faylkaygiiba halkaa yaalla etalow ha ku marayaaye faylkan ilaahay u gudbisanna ka waran ina allaha yuxibu lcabda allaxuux ilaahay wuxuu jecel yahay buu yidhi allaxuux yani yulixu yulixu ilaahay ku celceliya bu nabigu sala allahu calayhi wasalam qodobka koowaad waxa weeye waa ducada rabbanaa laa tuzigh quluubana bacda id hadaytanaana waynagii maxay tolay waynagii soo akhrinay laa ilaaha ila allah qodobka labaad bacda ducaa waxa weeyaan alqur'aanu alkariim qur'aankana adeerayaalo cilaaqo la yeesha akhriskiisa xifdigiisa tadaburkiisa wardi yowmi ah adiga iyo kitaabka ilaahay subxaanahu wa tacaala kitaabka ilaahay yaanu ku tabin kitaabku yaanu ku tabin ilaahay ka xishoon inahu kalaamu llahi casa wajal laa yaatiihi albaatilu min bayni yadayhi walaa min khalfihi tanziilu lxakiim alxamiid ilaahay ma barinay qodobka labaadna haynu qur'aanka cilaaqa lalahaa waqaala aladiina kafaruu lowlaa nuzila calayhi alqur'aanu jumlatan waaxidatan kadalika linuthabita bihi fu'aadaka warattalnaahu tartiila waqaala aladiina kafaruu gaaladii baa yidhi qur'aanka nebiga sala allahu calayhi wasalam tafaariiqda loogu soo daadejiyey maa jumlad loo soo dhaadhiciyo jumlad maa lagu siiyey jumlad qur'aankao dhan mar maa loo soo dhiibo ilaahay baa ka jawaabo wuxuu yidhi kadalika sidaa waxaanu qur'aanka tafaariiq ugu soo dhaadhicinay linuthabita bihi fu'aadaka qalbigaaga nebi maxamedow inaan ku sugo sala allahu calayhi wasalam hadduu qur'aanku nebi maxamed qalbigiisa sugay inaga miyaanu qalbigeena sugayn linuthabita bihi fu'aadaka waratalnaahu tartiila qaala alimaamu tabari raximahu llah fi tafsiiri hadihi alaaya linuthabita bihi fu'aadaka linusaxixa bihi caziimata qalbik wayaqiina nafsik wanushajicuka bihi kow buu yidhi qur'aanka waxaanu in yar kuugu soo dhaadhicinay rasuul allaahi sala allahu calayhi wasalam qalbigaaga casiimadiisa iyo go'aankiisa inaan kugu adkeeyo yaqiinta laabtaada ku jirana inaan sugo geesinimana inaan kugu abuuro oonad gaal ka baqin iyo munaafiq aanad ka baqin marba in yar baan kuu soo dhaadhicinaya wa qaala ibnu caashuur markuu fasirayo isna atathbiit waxa uu yidhi waa istiqraaru shay waa geedka jiridda adag geedka jiridda adag ee dhulka si fiican u haysta
dabeel allaala dabeeshi timaada baalalka oo ya caleemaha oo luxdo mooyaan jiridi may dhaqaajisa hada huwa tafbiiti hada sugnaashu waa ka kashajaratin tayyibatin asluha thabit lakana khayran lahum wa ashad tathbita وكذلك قال الله سبحانه وتعالى اسقوا ان له قران كلابتي نسوي يا هديعنا قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين امنوا وهدى وبشرى للمسلمين كل النبي محمد صلى الله عليه وسلم نزله روح القدس ملك جبريل باسو قاري من ربك الهي بك سو قاري بالحق حق بك سو قادو شك قرانك ماله لماذا لا متعليل ليثبت الذين امنوا كوي ايمانك لغا هلي قرانك انو لابهودا سوغو هدن هانون بويدي بشرى بشار يديهي ايو يهي للمسلمين مسلمين تويا ان الله انت قرانك اخريت ايت فهمتيت ايت كو تدبرتيت وان الله انت لابتاد كو سوغناناسو اكسل كيس نهيك ابن سنان أي عبد الله بن مسعود رضي الله عنه كيري عبد الله يوم إني لا أقرأ المفصل في ركعة وراك أنتي سهوصو إذا بحي مفصل كهوصو دم ركعة بابك أخيارا فقال عبد الله هذا كهذ الشعر ما صدق قبل يقول أدو الدبيو أي أدو الدبساء إن أقواما يقرؤون القرآن لا يجاوز تراقيهم وحجر الدبير القرآن كأخرية أو لبدو ذك الحمود آنو كرعوك كعين ولكن إذا وقع في القلب حدو لكن قلبك قرآن كفريستو فرسخ فيه أو كن قادو نفع مركاسو منفع لي يهبير القرآن سيدا قبل لو دو دوبها أو دو دوبنو حكالتورين لابتها كفريستو كدنقو كعلعلي ayada atfahmi weeydaya macnaha atfahmi weeydo weydi waxa uu yahay makaas ibn mas'ud ku cilciliyo yiri idha waqa'a fil qalbi farasakha fihi nafa imam nawawina isaguna wa sharhaya waya du'aysu quraankana akhri qodobka saddexaad sirada nabiga akhri sallallahu alayhi wa sallam iyo sheekooyinka dadka saalixiinta ee quraanka ka buuxa imi sajjar bu quraanka ilaahay nooga sheekeyay أنبيدي إلهي نبي آدم نبي نوح نبي إدريس أنبيدي إلهي وإنه شاكي إلهي قرآن كمركو كشاكينا يا أنبيدي مركو كشاكينا يو وحا كجرا إنه كد يونا إنه كسقنا أنا كجرا قصص القرآن سيرة النبي آخر صلى الله عليه وسلم أبطكا سيرة النبي قبر صلى الله عليه وسلم أنبيدي إلهي إيا دروف دودي كشاكي فاقصص القصص لعلهم يتفكرون uga sheekay nabi maxamed oo sheekooyinkii dadkii ka horeeyay cibraha ka qaata ha ku fikiraa ha ku daydaan wa qala allahu wuxuu laqad kana fi qasasihim ibratu li ulil albab dadkii idin ka horeeyay sheekooyinkooda la idin ka sheekeyo cibra idin ku sugan dadkiina maanka iyo maskaxda saaxiibka u ah ma kana hadithan yuftara ma aha been abuur iyo sheeko ma aha ولكن تصديق الذي بين يديه ورن وحي القرآن ككهرين ورمين يا وتفصيل كل شيء وحكستو جوغا إمك وكالا لقلقا يا وهدى وهنون ورحمة ونحريس لقوم يؤمنون ذاتك الله الرمية وقال الله عز وجل يسوى النبي محمد لها صلى الله عليه وسلم وكلا نقص عليك من أنباء الرسول نبي محمد سداس او كاله ايان كاغا شيكينيا نبيدي كا هوريي شيكودودا سبب ما نثبت به فؤادك قلبك كسوغيا قلبك انو كسوغنادان كاغا شيكينيا او وحو مقلى نبي صلى الله عليه وسلم نبي الله لوط او قوم كيسي اي نوقدين waxyaabaha maanta adduunka lagu faafinayo oo kale ha markaas laba malaa'ika intay u yimaadeen oo iskaga soo dhigeen rag qurux badan ayay guriga u galeen markaas magaaladii raggii magaaladii oo dhan ba nabiyullaahi luut albaab ku soo qaraacay
رجل قروح البدن أو رار كاس أو صار مركاس يقول وأنا مرتئي هنا ميدان يحشوني لا تخزوني في ضيفي أنا مرتئي هنا يدايع ما يبي إلى هذا مركاس يقول وحبلها حبلا عند الله حبلها نذيب مهري حبلا عند الله يه رجل حكي يجينا إنكار الله يذكره ذي حبلها حبلها نذيب مهري يقول مركاس يقول هذا دو وأكتر إلى أن نقول حقا وحبك إيجبا حقا وحكم إيجنا إيه حقا كلام وحكا إيجناي رجل سو صار مركاس النبي الله نور على علي الله ما أنت ما أنت مر يحوق لهذا ويو الله غير أذق يدد أذق وكرنا شيء ما أنت ميجيران ميجيران يقوميدي سو دعي لهين يقوميدي ها دعي لهين حبلها عند لي بعد أختي أنا ركنا لين قريقة رجلا يجوجن بعد أختي ولا يا أدرنا إن أنا إلي جوجن بعد أختي سلاسة سو هوي ستين بيجي النبي لوط رجع أنا كمرتدى يا نبي محمد مركو آيات مقلة وكل نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك أيا وحيري نبي صلى الله عليه وسلم رحم الله أخي لوط رحم الله أخي لوط ولا كي لوط ولا لكي في الدين والعقيدة والرسالة ولا كي لوط إلى أهيها أن حريص تقول إنه كان يأوي إلى ركن شديد نبرك وحكوهي تير أذك وإلهي نبرك كوهي إلهي ما كفلنا هذا سبحانه وتعالى شكوين كمرك أمك لك شكي تطكي هوري أنبيا ذي لك شكي ها آدم يسد إلهي آدم كو أبوري نبي الله نوح يسد دعوة كوهي نبي الله إبراهيم توحيد كي عقيدة سيدة ومحطرة وكسوة نبي الله موسى فرعون يا قارون يا هامان سيدة وسكذا نعيي نبي الله يوسف خيالي يا ولا نمذي علاد علا علاد سكية علاد سكية حماها إله مركب أنبياء إلهي أتك شيء كيسد مركب بكوتيد أتك كعويد طاه يا حنون أت قرآن كأخردت ها ها أت الأخردت أت الأخردت النبي الله سبحانه وتعالى إني مسني الضر وأنت أرحم الراحمين نبي الله أيوب مركو إلمها أبو فجو مضح أذاه سيد أدون سيد ومحته للنقوم وأيو النبي نوح لأخرد يا بري اركم معنا ولا تكن على الكافرين مرك إسلامك فجو مضح أذاه الدين تاب يا سيد أدون سيد النقوم وإذا هبلوك وأنت سوحس وضرب الله فتعيش مع القرآن قرآن كما كان لنا ولاتي نرش هذه أذية تابا نسا وأنت كدوا بسا وكل نقص عليك من أنباء الرسل أنبياء ذي ما كاغشا كان يا نبي محمد صلى الله عليه وسلم لماذا؟ ما نثبت به فؤادك قلبك على كوس وياه وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين أفر وحيابها إن نقص ويا الدين إلهي قلبك نوقب جنيا العمل بالعلم قف ولو با دينت أنت أتكتقى أنك عمل فل كعمل فل كعمل فل ما استطعت لا تزول حديث كما لا تزول قد ما عد يوم القيامة حتى يسأل عن عمري فيما أفنى وعن شبابي فيما أبلى وعن مالي من أين اكتسب فيما أنفقه وحكو جرتي وعن علمه فيما عمل فيه أقول لك سوق قادي محات كعمل فشي صحابة النبي محمد نكمل صلى الله عليه وسلم بالليل سؤاشا وقب بقن بضنتها يوم القيامة ومحي وحان وقب بقن بضنها يبيري إن قرآن كسفل يسوق ليو قرآن كسفل يسوق ليو آيات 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 داسي مكوتمت ها معنى هذا مبرتي ها مكو عمل فشي وحان كبق يا بي القرآن كصف يجرا لحكون لا وبق اللحية صدنا عيادات ترى ذا وجب ضر أصف أنت اللي يسوع قليه عياد بالله يقول هذا مكوت من ها ويتمت وبعد آخر ذا وأنا آخري وحيكو أمر يسي ما يعيش وحيكار رهب تي ما كا ما كر رهب تون تي تاسع محط ولا يقول درم مركا وح الله لا وحيك سو قاله القرآن كذا قيس ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا حدي أي سميان وحلوانين أيو تاسا أخير بدان لهيد لابتادون أسوغي لهيد
وإذا هذي ساسا ميان ووحا لغوانين أي لعمل يمادان لآتيناهم من لدنا أجرا عظيما أجر فرب ذنبا نسين لهين ولهديناهم صراطا مستقيما جدك وناكسنا ونكهنون لهين قضب كشنات يكو عاونا يا سقناشه الدين توا محي صاحب في عيالو صاحب هذا حمس كيلال صاحب ومحي وحل يري صاحبكم ومركب إلهي حسوستيد ككوهي لي يكو قرب استاقع مركب اللوذنة ككو حسوسية هذا هو صاحب كنبتي وصادي ما تكون ما دينا كعي ورمحيتم ورنا حوش عن قبرنا حد يجير محي كحسوسين يا خير كاسا صاحب كنبتا نبي جيني محل وأمر صلى الله عليه وسلم واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عينك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا واصبر نفسك النبي محمد ونفطا كسق ولا الصبر أيه مع الذين يدعون ربهم كو ربي قد بريا قل لي كهرة يهبين كيبة محي دوريا وجه إلهي بي دوريا ولا تعد عيناك عنهم هكا جيسني نبرك أجي ذي كوا حال أدونس زينة الحياة الدنيا الدون دون أذيك أوه ودعودها وقتك قف بالله وركالك بساجد كشقي ودعودها كشقي ودينة إلهي كشقي أقولت لي بعد لا حافظ باطحي وحول باطحي وقرصنا يا تاس وقرصنا يا بخارين وقفتوك جعلي يا أبناء الصحوة الإسلامية ولبا سجارة تذكر اسمك مجرانة أبناء الصحوة الإسلامية أو بلن يا أهلي كون قال الدين تا إلهي نا وقمان ها من مساجد استا وكتاب ودقو أو إلهي بري أقومتي سي إلهي لابتي سي ودقي كن جرمان توحى وقفي عن ها إنه فوركس إنه رجل العقية دور يا كن جروا فيها واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع هيل من روح مقل أغفلنا قلبه قلب جيس أن طبولني أن حدني عن ذكرنا حسك أن كحدني واتبع هواه هوا ذيس شقا كنكتي وكان أمره فرطا أنه نآن كيالني أرن كيسا سذي تصبح لفري أو كلا أرن كيسا بانو كلا سيدني أرهوي كاسا حبسا كويا كنكتي سورة الفرقان صاحبك ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا مالم وقنين دونو ظالمك فرطة شليت أوجد إسقى أوله ألا النبي لا يصدر من راع يا ويلتا هو جي ليتني لم أتخذ فلانا خليلا كي هو قبرنا يدين تدافيي معاصي إي قرحنا يحمها يويري ذنوبتا ايغو هيلينيه ربو كام خان راعي لقد حقيقه وحا والله اضلني عن الذكر الهي حسكي سوك ايغا جيديه اذ جاءني مركو ييمت حسكي وكان شيطان للانسان خذولا ان شيطان كل يوم القيامه انسان كو خو او يحي كي هوجينيه ها او ياد راعدك ما با نقولين انك ما با غرينين حديث النبي صلى الله عليه وسلم صاحبك حن يا صاحبك وناكسني وحي لمدهين بيوري مدي كي هيي عذر كمسكك يا تمال كي أفوف يي دب كقيقة برت اللي عيني لبدا سوي مدينا وا مسكي بو إيبيا مدينا وا تمالو وحو أفوف يا دب كي وبرت كجل عيني كمسكك عذر كهيا ما حد كهلي إما أن يخذيك يحذيك أكو مريا كار حتى أنو أت كوسير وهدو بخيل ياي أركال إيرها أكو مريا وات كقاعدة وإما أم تبتاع منه حتى هدارو كو مرن وسيق عن ذي وروا كايب سنة باش أي مسات سينسا لما دا مدب بكوي ذي
وإما أن تجد منه ريحا طيبة أو سواق استاجيو أنيو عذر كاس كاس وشوفت نيو يا وح كله ده تكويده سنك الله راع راعي بالنبي صلى الله عليه وسلم كي كلا بلايدا فوفي إيه كي بلايدا فوفي دبكه العيني ولاك فريستي وح وجو يري كاس وقارا من النبي يقولي أي يحرق ثيابك مع مستيرين وكاجو ودبك دبيتو كم سو سيرو أم بعد نبيل دبي كم سو فيدو أنا وحي يري كاجو تو وح وجو دبكي سي مكان ما تقدر شيء وإما أم تجد ريحا خبيثة أما إن هذا قرمون هه إلا وضب وفوف هي هاي ها هذا هو عبور هذا هو عبور أتكسر كعدت وردها سيدنا يقول ماذا سيد صلى الله عليه وسلم والله ماذا كلاقات نبي قلت مساج كصوغ صلى الله عليه وسلم بمشي صف هل صفة أي فريسين جرين أنتم سواق استعجب الصحابة دي مساكين تفقر ذهب يسكل فريسين جرين نبي صلى الله عليه وسلم وحما عنتين وحما عبتين ما تقدم الله يدين كهنة وحما الله يدين كهنة قاس إسكا أموس يجري وحيرة إسكا هدية الله كهنة عانا حيرة الله كهنة إيو وصد يري هلي بكي الله كهنة بورو جري سيا سيا أصحاب صفا مساكين تسيا بني بورو جري صلى الله عليه وسلم وواه محي صاحب كوانا أكسني خير كنو كوغو هيليا وحنا ووكو ترا تلوانا أكسنا واد محيطو ليك هيلي للي يرى وحلوكو دي وحا ويانون وكركار كو للي يرى ذا وليبا وحا كركار كو إداريا بضنا وصاحب حماضي وليبا حبله وليبا حبله وليبا حبله إنان حوغا ها سوق أو يربح ذي مجع علينا كل يد ميلها وربرو اكتسو ما وين درسن سيكا حيثتها درسن درسن وين كركار كو رزا إنما ذنو وصا سوقا إنما ذنو وصا سوقا مركا أذيو يا صاحب لدينا سا يا ضح ويدينا سا يا تلو ويدينا سا قضبك وقدم بيا يا إلهي نغصو ويا دين تقلبينا أعماش صالحة بدي كو وحي دنبك هذا عنا الباب كي إلهي وفرنيه هي وناك تبدك ما أنا الباب كي إلهي ما أنا نوفرني سما فرني إلهي نبي عبادي أني أنا نبي عبادي أني أنا الغفور الرحيم إيش فيك أفتح الباب ها الباب عد كستو الباب كيس قرع ذا أفرت مال مود كدي بيكون نعي بلوا كاس بالتاجر بالنور مال بدخل نقول نقول بلوا كاس أنا ذكر كنا ما صوص عطاهم بكونوا مول ها أنا ذكر تاع هو فر بضاعته والله ما قرر يا حاجة عند الجوجو تجارته وأتن ديو تجارته أكتر ما يكون بنتي وانو هايود حمل أب حلوه ويديا مركاس أول لوجا ذا ما تعلق كنت كنا يا بدنا لوجا ذا يو صلاة عصر بالي ميرك وقفت وده أنت كوقبر هي وده أنا وده قاعد شيء كهيني مكان مساء كل كيكة صو غوري كيكة صو بحد مساء شيء سيج لي ما نركي دور أفر وياه دور مقارنة وجوه رأس نقارنه ور حافظ ده يلد جنر ومساء جد كي وصو صعدة وان قرتي بير إلى أنا يقو صو صعدة أكتيبان آير صعد كيبان هرت آير سيارة إيه أرقد هرت صعد كيبان آير قاضي هرت هاكو دافان بانسير markaan ku hubsaday biir masajidkiina ay galeen ayaan masajidkana ku tukadeeyay waa u gambiye waa garay xambarkay waa ka tagay ba gambiyoodi salaadii be salaam naqsadoro way eegeen biir manaba joogo meesha annaga inagu soo socdaan baalin wal waa ka nafta binaadig waliba ninka ii warabaya waa min ajwa min salihin waa ki ugu roona waliba saaliha ina aadan sidoo doonaha ahaado aqta ku badi وكنعي سو سومالي ما اورو صدح ولا اسكو نعا سومالي كو ما هما هذا بوكان ما اسكو نعا فربدان بريا فربدان ما اسكو نعا بريده فربدان ما اسكو نعا بريده لا اسكو ما نعو نبيغا ديده بريده بديع بوكان كان لا اسكو ما نعو ولا اسكو كالميا ولا اسكو كالميا ولا اسكو غرب استاغ لكن بني ادم كو ما جعل ده بني ادم كو ما جعل سواش فرحه بدن يا لكن الهي محو جعله وعكس الهي لا اله الا الله لا إله إلا الله إلهي وعكسك وحد دون تسمى يويك علي لا إله إلا الله وحد دون تسمى يويك علي عرك يقولك بوحي دمبي يويك علي وحلال وحد دون تسمى شرك هكو لمن نون شرك ونها هكو لمن نون يتوبت كان هاوشا كلنا يقول دانك إني غفور الرحيم بانها اللينا كل رجل يا إيش على إله ميه هاوش فيك وايد سيدي
ذلك ذكرى للذاكرين. نبي يقول حديث كي يحيي النبي صلى الله عليه وسلم وأتبع السيئة الحسنة ها تمحها تمحها. يعني نقول راجل ذنوبته يعني نقول راجل وحي راي نقد عنا حين محيته لسكه أي نسكه جاجنه عيدا نكو ختمة يهدي لعيد سورة إبراهيم. أعوذ بالله من الشيطان الرجيم. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. إلهي قلبك هاي نوسو واللافت إلهي هاي نوسو أعماش إلهي هاي نقا أقبل حسناتك الله هاي نوكو بعي سيئاتك الله هاي نقا ما يرو أوركين الله دينت إلهي ها كسو حمها إيا شركك إيا بدعاذ إيا النفاق إيا حسدك إيا حنك إيا ملاها إيا هناسك إيا بلايذبا إلهي لابتين هكا إلان إلهي لابتين هكا إلان وحي أين آدم أجيسنا إيه الظلم أهنا فيري وحين كهذين إمك وحين نجي لهي نجد حي إن آدم وحي كهذا حي الظلم ذا الظلم جيس كعلي هذا أيك هذا إلى هاي دم بجي نكجلنا مبني على المسامحة. إن آدم دم بجي نكجلنا أنا مبنية على المشاحة. إن آدم وحي أتكجش الدون هذا أتكجش كعلي كبحين تجاري قرط هذا طول يا حقيني أتك كعلي هذا حمطي هذا حق الدود سي وحاصر أنت والنول يا هاي كبري طلبه. إن آذن سكيل علي إن آذن وحي ذكرني حي سكيل علي إلى هاي تيسو مسامحة يكون سمي سنت إلى هاي هب إلى هاي كان قوسا ما يو حديث النبي صلى الله عليه وسلم نقد قرنا سال الله لو في أذى إلى آذن كان حي عرب كان كيل عشو وإيش هذا كيل عشو أورك حمها وقبن قعمت هذا حكنا بدقلو أدين كاجا حكنا بتقوله إن آذن حكنا بتقوله كفوا عمن قال لا إله إلا الله ومد النبي محمد حكنا بتقش أرك أسوأ أت وحي هذه إلى هيد كده حيانا دم بلا في كده بضيع هذه إلى هيد مو وايد الدالية سما رالي هذا وايد قد وادي قد داشي وادي قد جعت الدين رالي هذا أنا واحد سلها وحير شجع إلى هيد دم بيجينا هذا جزاكم الله خير وبارك الله فيكم.